بەنامی خوای اسلام علیکم ئایزا وەشەویسا فرەوین بۆش حاڵزان و ددارێ تەرە نامانێ خزمەتتا سەر قۆل و قەلارەکەێما گرجارێ منمەوە خزمەتتا یۆ چا واچە فۆتیەما یان ئینا لیوارو فۆتیاێنێ زینێ کەرمێ و نمازمێ فۆتی وزمێشۆ دەسێ و بەکارێش مارمێ وزمێشۆ دلێ زوانەکەێما وەشەویسا مانگۆ ڕەمەزانی مانگێ فرە ئەلاحەڵێنێ و تازاندەی گرچێوش عەلاحەڵن هەم مبارەکی مانگەکی هەم ئا عیباڵەتی کە کریاد لی مانگەکێنێ هەم ئا واردێچە کە وەرمێش ها دلێ شانێ و تازاندێ ئینسان کە ڕۆچەوان بی ئتر نۆسش پێ ئەنواع و ئەشکاڵ چیوی ملۆ نۆسش پێ گرچێوێ ملۆ با نەواچم پێ ئەنواع و ئەشکاڵی نۆسش پێ گرچێوێ ملۆ چا چێوایچێ شیرینی یاگێ تایبەت یاگێ ئەلاحەڵێش هەنە دلێ دڵ و گردی مانێ چا وەختای چەنە کە وەربانگ کەرمێ وێ تازاندەی چا شیرینیا هەن ما واچمێ وەرمێشۆ هەن ما وەرمێش چا چێوا کە وەرمێشۆ شەربەتەنە قوربان هۆرامی زوان حەیف و خەسار واچی وێژ هەنەش پەینامی ئی شەربەتی ئینە پەنە چی و شەربەت و هەچ کوچا شەربەتە و هەچ کوچا بەڵام نەگبەتیەکەی ناچێنێ هۆرامی زوانێ فرێ جاینێ واچۆ شەربەت و هەچ کوچا ماچۆ شەربەتە و مێوژی شەربەتە و مێوژا شەربەتە و مێوژام ئەسێنێ حەزم جە شەربەتە و مێوژان عەزیزەکەو من ئینە شەربەتە و مێوژانیانە بە هۆرامی ئینە شەربەتە و هەچ کوچانێ تۆ مەبۆ پەنای خواچی شەربەتە و مێوژا چی کاتێ وە تازاندی ئێمە هەچ کوچی ما هەنی بە هۆرامی هەچ کوچی یوە چانا مای چەنە کە نزیکەنە جەنامی هەش پشێوە بلا تەشبی باواچمێ گجار سۆرانێکی ئانەما پێ باس کەرا کە ماچە جیاوازی نێوان هەچ کوچ و هەش پشت چییە بە هەورامی ئێمە ماچمێ هەچ کوچی وریۆ هەش پشی ئانن کە وێ مازانمیش پێویست مەکەرە نامێش دەمێ جا عەزیزەکەو من ئێمە کە ماچمێ هەچ کوچی تو چی ماچی مێوژی مێوژیم پێ عالینی یان مێوژی وەرونەیان شەربەتە و مێوژە جا وەرو ئانەی واچە ڕەسەنەکی و هۆرامیەکەی نمازە فۆتی و ئاریج کامێنێ ئاریج ئانن ئێمە پینەیە ماچمێ شەربەتە و هەچ کوچا چێولای ویڵ کەس و کارەکە گۆرە و گولانە زاوڵێتە گۆرەکێتە ئانی کە تێکەڵێ ما بینی مشۆ واچ مێشاپەنێ مشۆ پێشا ڕاست کەرمێ کە ئینە شەربەتە و مێوژانیانە ئینە شەربەتە و هەچ کوچانێ شەربەتە و هەچ کوچا نەواچی شەربەتە و مێوژی یان شەربەتە و مێوژە جا وەروانەی زوانەکەما فرە شیرینە زوانەکەما فرە نازارە سڵام تاکەروبانە فۆتی و باواچەکێش نەلا دلێنە هیچ زۆرەمان پێ نامان ئێمە بڕواتا بۆ تەماشۆ بەرنامەوە کەرینی ئێشە و باس و ئانەیە کەری جەزیرە و ماڵتاینە دوورگە و ماڵتاینە وەخت وێش بە حاڵ عەرەبێش چەنە بینێ ئیسە ئا عەرەبی کە چاگە ژیوە جالی عەرەبیەکۆ ئاگەی لوێنێ تەکلیف شا کەردن سەروک و ئی دوورگەیە سەروک و ئی وڵاتیە ئادێ ڕاما دەپەنێ با بە زوانەکە وێما وانمێ وەش بەختانە ماچۆ جگە ئانێ ڕاشادێن مێ پەنە زاوڵەکی وێما دیسان فێری عەرەبی شا کەرمێ خەڵکێ فرە و ئا دوورگەیە ئامان چاگە واتەنش ئمنیچ حەز کەرو فیر و زوانەکەی تا بوو فیر و زوانی و عەرەبی بوو خاسە ئا دلێ ئا غوربەتی و بێگانەی و دوورە دەسینە پاسا هەموو زوانەکەیش وەرۆ ئاگر زۆر شەپێ ئامان ئێمە هیچ زۆرەمان پێ نامان مەزان و چ پیشڕەفت و پێسە هۆرامێکی ئۆدی ماما ئۆدی میما ماچە چ پێشکەوتن و ڕۆشنبیر و سەقافەت و با فەرهەنگیەش چەنەن من واچە هۆرامێکا وێم بەکار ناروونە بلو واچەی سۆرانیە یان عەرەبیە یان ئینگلیزی یان فارسیە و زوو دەسێ و بەکار بارو جاوروانێ سڵام تا کەرو با زوانەکەما نەفۆتیۆ ئاگاتا واچەکا بۆ جارەتەر ماچوشۆ شەربەتە و هەچ کوچا شەربەتە و مێوژانە سبسکرایب کەناڵە تا ویر نەشۆ دەستوەشی تاوە نەکەر و پێی لایکی پێی وەڵا کردەیش وەڵا کردەی ئی ڤیدیۆیە با خەڵکێ فرە وینۆش کیان دیش پێی و ترینی با فرەترین کەس ئیستفادەش چەنەکەرو همێدەوارە نە هەر شادە بیدی و سەرکەوتێ بیدی و شاندیش دێ.